شام دیاں عورتاں ہتھ ٻدھن، آہدیاں، سائݨ چھڑی بھرا دی شہادت نہیں، سانوں کربلا دی پوری تاریخ سݨا۔ عزادارو، پوری تاریخ دا نام آئے۔ بی بی آہدی ہے، جگر سنبھالو، 28 رجب دی ادھ رات ویلے میں نانے دی قبر چھوڑی۔ بی بی آہدی، ہک ہفتے دا سفر کر کے 3 شعبان میں مکے آئی ہاں، 4 مہینے اللہ دے گھر وچ مہمان رہے۔ بی بی آہدی، 8 ذی الحج ساݙے ٻدھے ہوئے احرام ترٹن۔ بی بی آہدی ہے، کیویں ݙساں، ہر کہیں عید دا چن گھراں چ ݙٹھا ہے، اساں بھیݨ بھراواں جنگلاں چ ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، جنگل اچ میرے مظلوم بھرا عید پڑھائی ہے، 2 محرم میں کربلا آئی ہاں۔ بی بی آہدی ہے، شام دیاں عورتاں 7 محرم وہندے دریا دی مݨ تے ساݙا پاݨی بند ہوئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بی بی آہدی ہے، 10ویں دی رات آئی ہے، نہ کئی ماء ستی ہے، نہ کئی بھیݨ ستی ہے۔ ماواں پتراں نوں تیار کریندیاں رہیاں، بھیݨیں بھراواں نوں تیار کریندیاں رہیاں۔ بی بی آہدی ہے، 10ویں دا ݙینہہ چڑھے، آخری اذان میرے سوہݨے تے مس لاندے پتر علی اکبر ݙتی ہے۔ بی بی آہدی، اکبر دی اذان مکی ہے، میرے مظلوم بھرا اپݨی فوج نوں نماز پڑھائی ہے۔ بی بی آہدی، اڄاں نمازی مصلے تے ٻیٹھے آئن، ساݙے خیمے اچ پہلا تیر عمر ابن سعد مارے۔ بی بی آہدی ہے، کہیں دا سینہ زخمی ہوئے، کہیں دا ڳل زخمی ہوئے۔ بی بی آہدی ہے، جیویں ݙینہہ چڑھدا آئے، جنگ ودھدی آئی ہے، مہمان مریندے رہن، میں اکھیں نال ویہدی رہی ہاں۔ میرے اکبر نوں برچھی لڳی ہے، میں ویہدی رہی ہاں۔ میرے عباس دے بازو قلم ہوئن، میں ویہدی رہی ہاں۔ میرے قاسم دی لاش تے گھوڑے بھڄن، میں ویہدی رہی ہاں۔ او کچھی آلے، اڳوں ایہو جیہا درد آئے، کھڑی ہوئی میری سائݨ زمین تے جھڑ پئی ہے۔ بی بی آہدی ہے، کیویں ݙساں، کل 70 قدم دا فاصلہ، میں قرآن چا کے منتاں کریندی رہی ہاں، میرے بھرا دے ڳل تے ضرباں چلدیاں رہیاں۔ میں آہدی رہی ہاں، ظالم نہ مار، میری ماں تے چکیاں پیہ کے پالے۔ او میرے بھرا دا وال ترٹدا ای، میری ماں کوں کھاݨے بھل ویندے ہیں۔ بھلا ہووے، بھلا ہووے، شرما کے نہیں، ویݨ کر کے، ویݨ کر کے رووݨا ہے، غریباں دی حسرت ہے۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین برباد کیوں نہ ہو ڳئی۔ بی بی آہدی ہے، بھرا دے زین چھوڑݨ دے بعد شام غریباں میں اتھائیں کربلا گزاری۔ بی بی آہدی ہے، 11 محرم دے پچھلے پہر میں بھیݨاں بھرڄائیاں نال قید ہو کے مقتل اچ آئیاں۔ بی بی آہدی ہے، شام دیاں عورتاں سر چاؤ تے سݨو میری غربت۔ 12 محرم دی صبح آئی، میرے سر تے چادر کوئی نہیں، بغیر چادر دے پہلا قدم میں بازار کوفہ چ رکھے۔ بی بی آہدی ہے، رش ٻہوں آئی، پہلا خطبہ میں پڑھیا ہے، ݙوجھا خطبہ میری چھوٹی بھیݨ پڑھیا ہے، تریجھا خطبہ میرے سجاد پڑھیا ہے۔ بی بی آہدی ہے، کوفے دے بعد میں شام آئی ہاں۔ بی بی آہدی ہے، سال تہاݙی مہمان رہی ہاں، ہݨ میریاں قیداں چھٹ ڳئیاں، وطن پئی وینی ہاں۔ آخری دفعہ دیاں جݙاں پہلے ݙینہہ شام آئی ہم، بی بی آہدی ہے، رش ٻہوں آئی، تہاݙیاں جھولیاں مصروف ہن۔ بی بی آہدی ہے، ہو سڳدا ہے رش دی وجہ توں کسے دی کئی حسرت رہ ڳئی ہووے۔ بی بی آہدی ہے، ہݨ جھولیاں بھرو، میں علی دی دھی پتھر جھلیندی ہاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ خوبصورت مکاݨ ہے۔ میری امید توں زیادہ رو چکے ہو، ہک منزل بلند کرݨ۔ عزادارو، میری سائݨ ڳل کیتی ہے، شام دیاں عورتاں دیواراں نال ماتم شروع کیتا۔ کریم دی دھی، کریم دی بھیݨ آہدی ہے، ماتم دی بس کرو، میں تہانوں معافی ݙتی ہے۔ شام دیاں عورتاں آہدیاں، سائݨ جے دلوں معاف کیتے، وت منت لا، ساݙے ذمے کوئی شام دا کم لا۔ او جوانو، جݙاں شام دے کم دا نام آئے، ترائے دفعہ ٻیٹھی ہئی، میری سائݨ ولا اٹھی ہے۔ بی بی آہدی ہے، میرا ہکو کم ہے، غریباں آلے قبرستان میرے بھرا دی امانت دفن ہے۔ جݙاں گرمی ہووے، ٹھڈا پاݨی بھرائے چا، میری معصومہ دی قبر تے لڳیاں ونڄائے۔ اکھائے معصومہ جاڳ، سڄݨ ٹر ڳئے نی، او روزانہ پچھدی آویں۔ الا لعنۃ اللہ۔